नबी मेरे नबी प्यारे नबी सुन्नत तेरी दुनिया दी तू ही शफात की अमा ए रहमतुल लिल्लाह। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सलात वस्सलामु अलैका या रसूलल्लाह व आलिका व अस्हाबिका या हबीबल्लाह। माशाअल्लाह बड़ा रूह परवर खिताब मुसा समाज होता। मैं तो पहला बारी में ज़ियारत की थी अल्लामा साहब की। माशाअल्लाह क्या ही बात, कमाल तो ना खिताब फरमाए। मैं तो उस्ताद और बाकी भी आप दुरूद सलाम ही पढ़ते हैं। ये मुनासिब नहीं कि उन्हें माशाअल्लाह जिसमें गुफ्तगू कर छोड़िए उनके बाद दुरूद सलाम की दुआ का ही हक बन दे और लंगर का हक ही बन दे। एक बार हाजिरी में पेश करना पिया माशाअल्लाह भाई हुक्म फरमाए ताजदार गोलड़ा का कलाम पढ़ो चाह। चलो मैं जिन्हें उन्होंने किताब आला किस्म का है कलाम भी सब तो पहले आला किस्म का हो गया। मैं कलाम पेश करना पिया अच्छे फितरा की वधेरी हुक्म थे तुसा सारे हजरात मिल के पढ़सो इंशाल्लाह वो लुत्फ आसी इंशाल्लाह अगर मिल के पढ़सो। और ये हजूरी वाला कलाम है। हजूरी वाले कलाम को मुराद है कि पीर सैयदना मेरे निशात साहब हुजूर मुंडे थे बैठे ते लिखते बैठे कोई जुबान कोई लफ्ज़ खामोश न रहे। मिल के पढ़ो सुब्हानल्लाह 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 सुब्हानल्लाह। ये पढ़ो सुब्हानल्लाह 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 सुब्हानल्लाह।
मदीना क्या मिठे जाए जाए मदीना टे उमरा के कमाया जाए जिना हरा उमरा की दे अल्लाह बल करावे जिना मदीना डिठे अल्लाह वाल लिखावे जिना ने डिठा अल्लाह उनो लिखावे पर जेडे मदीना दे खाए वे शेर सुनो मदीना में लो तकावा ही पास है क्योंकि मैं भी देखा है ना काबा ई पासे है हुजरा ई पासे है ते मस्जिद वाल उंदनाल ठीक है तवज्जो हुन शेर छोड़ो पी साहिब एक दिन हुजरे तू मस्जिद या हुजरे तू मस्जिद सारे आए क्यों ले मत्ता के सूरत में मिल होवे मत्ता ते वाला हुजूर दी बात है मिलना इस्तगासा करो शेर में पेश करना पिया पीर साहब ने क्या खूब लिखे अगर तुम्हारा दिल तड़पे जेना भी दिल तड़पे मेरी उनके वास्ते दुआ है मरण से पहले एक बार जरूर हुजूर को अपने आंखें ना देखे क्या लिख दें अब आए क्यों हैं पीर साहब लिख दें इन सिंसियां के कुरला
جڑا حجرہ مبارک ہے یہ چھاتے چھوٹا جہا سوراخ کرو چا تے ول او حجرہ مبارک ہے کی تھا مدینے ونجو مکے ونجو اللہ کرے ڈکے ونجو آسان سبحان اللہ وہ حجرہ کی تھا ہے روزہ کی تھا ہے مدینے جنہاں مدینہ ڈٹھے شیر چھوڑو سفر دا سہارا سفینہ نہیں بھولدا رحمت بھریا او خزینہ نہیں بھولدا مدینے وہیں چے تا گھر بھولنے دے چے گھر بھر علی جے مدینہ نہیں بھولدا مدینے وہیں جے تا گھر بھولنے دے چے گھر بھر علی جے پر مدینہ دا ذکر تھی بنے بڑے پیارا کلام سرائکی کلام توجہ سماعت فرماؤ جتنی دیر علامہ صاحب کتاب کی دیر اتنی دیر میں نہ پڑھا میں پڑھنا تاکہ میرے کو پتہ لگے تو ہم میرے کو سننے واسطے بیٹھے نہیں اللہ کر واسطے بیٹھے توجہ ہے بڑا پیارا کلام لیکن ان کا بڑی محبت آ رہی ہے توجہ شہر مدینہ مدینے دی اذان ہوے مدینے دی اذان ہوے مدینے دی اذان ہوے اللہ جتنے بھی بیٹھے ہیں حضور دا ہر ہر غلام ہوئے انہاں غلاماں نال نعت خوان بھی ہوئے مدینے دی ہے حضور مدینے دی اذان ہوئے ماہ رمضان ہوئے میری زبان پہ رب کا قرآن ہوئے روزے دی چھانے
احتیاط کرنا توجہ بڑے پیارے سائیں بھائی انہوں حکم کیتے ایک کلام سننا بڑا پیارا ویسے میں حاضری کو کہنا پیا ہوں یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ ہاتھ بلند کر کے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ صلوات اللہ علیکہ یا حبیب سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ ایک خواب سناوا ایک خواب سناوا ایک خواب سناوا پرنور فداوا آقا دا محلہ جن عرش مولا آقا دا محلہ جن عرش مولا کتی آن فرشتے کتی جان فرشتے سارے اجلوں جڑ گئے آقا دا رشتے او کرما والا بہڑا او کرما والا بگڑا پلکاں نال چمگا جانا ایک خواب سناوا ایک خواب سناوا یا نبی ہاتھ بلند یا نبی سلام علیکہ یا رسول سارے سو اتنی دیر سے یہ محفل سجی ہوں ایک وڈے پین اجن کوئی کسر رہی ہے ہاتھ کھلے کرام علی سنچے نا کچھ دوست ویسا بات کا مزید کھتو ہوئے ہاتھ بلند کرانا نہیں جلے آپا حضور کی ذات دیکھو آدمی درود پڑھنا ثواب ملتے تے سلام پڑھنا مدینے کی جواب بھی ملتے جلے آپا حضور کی ذات سلام بھیجے سوں اے اللہ نبی تو آدھا تے سلام کی ہوئے حضور کی تو پھر میں سے میرا امتی تو بھی سلامت رہے اور تو بھی جینا رہے اچھا بات اگلی سنو علماء تشریف فرمائیں بروبے معاشر زبان کو تالنا آجتا رسی اللہ پاک نے حتی کرم فرمیسی تو سا بولو گی نا دنیا کیا کیا کیتا اے بولے سن مولا فلانا گناہ فلانا گناہ فلانا گناہ فلانا گناہ اے ہاتھ بلند تھی سن مولا فلانا گناہ فلانا ظلم فلانا ظلم اے انہیں جلے ہاتھ بلند تھی سن اے بھی آسن مولا تیرے محبوب دے ذکر دی محفل رہی اے مولا انہیں ساتھ کو بلند کر دے تیرے محبوب دی ذات سلام بھیجانے وہ جنہ بس کام پڑھنا ہے سی اور تو مسیح تی ایڈی موٹی چھاکری ہے تے کورائی کہنے ڈھاندا پیا انہاں لوکارا میں جو ہتھاں اٹھا کے ایک باری میں آخری باری لہرا کے مل کے پڑھو یا نبی سلام علیکہ یا نبی علیکہ یا رسول سلام علیکہ رب نے کہا مینوں جب شہر مدینے اودی رحمت لایا مینوں پٹ کے سینے کدی پیوا زمزم کدی پڑھا نمازاں میری قوت جتنا لگے میں تیار آجا رب سونے پل وچ سنیا رب سونے پل وچ سنیا میرے دل دیاں دعاواں ایک خواب سناواں ایک خواب سناواں یا نبی
سارے آپ سبحان اللہ. ہاں توجہ ہے. میں اللہ میں بس کرا اور میری میزبان جو ہے نوزن حالی پاڑی میں تو ندی نمونہ دار پر سنجا پیش کرنا میں مجھے اسماء مستانی آگے ماشاءاللہ. ایک بار سارے آپ سبحان اللہ. ایک جنرلی استاد یہ اس میں کام کریں شاگردہ کو تو اٹھی کومنا چاہیے اللہ ذوق نکالے. توجہ ہے سارا نہیں آج صاحب کا حکم ہے علامہ صاحب کا حکم ہے پڑھائی کیا کلام تو اب ایڈا سمجھنا سے جو کاکھی نہ استاد در ملنگ یما ملنگ میرا دربار کا پشتو کلام ہے سادہ رکھو سادہ پشتو کلام سمجھ لوگ آ گئی ہے لیکن میں ترجمہ دسنا چاہ آدھے سونے میں کو اپنے دربار کا ملنگ بڑھا چاہ نوکر بنا چاہ. توجہ استاد در ملنگ یما ملنگ میرا دربار کا خوگ پیغمبر آیا خوگ پیغمبر آیا خاتم میرا پیزاد کا استاد در ملنگ یما ملنگ میرا دربار کا استاد در ملنگ یما تیر پا عجب تنگ یما. آگے سونے آئی تھا میری زندگی تانگے کرم کرو ایک بڑی کا بڑھتا دے سڑو بدل ملن یما تیرا پا عجب تنگ یما مالا کا بلال گولتی مالا کا بلال گولتی زڑ باندے فرغان کا سادت ملن یما ملن میرا دربار کا جھوم کر دیوان تو مدینے کی لگا صدا بلاوا تیرا آئے گا تو مدینے جائے گا استاد در ملنگ یما ملنگ میں دربار کا. آخری کلام بولنا ہے جی استاد نے فرمائے چنگا لگتا ہے پیارا لگتا ہے سونا لگتا ہے سونا لگتا ہے
اللہ نبی دے پیارو آخری نعرہ تے گج وج کے مارو نعرہ حیدری حیدری بانا یہ آواز زیادہ ہے نعرہ حیدری نعرہ حیدری کیا کہنے کچھ بندے میں لارا لینے بیٹھے ہیں لارا نہیں لانا نعرہ لانے نعرہ حیدری ہر ویلے پیا ٹھاٹھا مارے رحمت دا سمندر پیر علی دا نام سونا وسیا دل دے اندر پیر علی دا نام سونا وسیا دل دے اندر پیر علی دا نام سونا وسیا دل دے اندر علی علی دا گرد پتا کے بڑیا مست کلندر نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری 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 اس کا جی کیا شوق ہے یقین منو میں اٹھا بیٹھا ہوں کہ تو اس وقت بیٹھا میں کہ ہوں جیلے مولوی صاحب کو کجے میں پھر میں نکل گیا لیکن ایسا جو ہمارے کیا کہنے استاد جی یہ نعرے کی آواز سنو کچھ بندے ایمانداری نال گٹ بج کے نعرے لینے بیٹھے جنہاں دی آواز آنی پئی ہے تے کچھ بندے چپ ہیں قسم نال چپ ہیں جڑے چپ ہیں نا جڑے چپ ہیں تے میری انہاں تے نظر پوندی او میرے کھلے کونے اور میاں تو صحیح ایمانداری نال نعرہ بے کو کوش کرنے کیا نبی سے فرمایا علی سے کو دیکھنے کی عبادت علی سے نے ذکر بھی نعرہ حیدری کیا کہتے ہیں نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری کسے میدان وچ کسے ویلے کبھی علی نہیں ہردا چوکی مارے چوکی مارے چوکی مارے علی دا نعرہ سینہ ہوتا ہردا منگتا گے جو حیدر دا علی علی یہ کردا نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری آخری شعر آخری شعر آخری شعر نعرہ حیدری نعرہ حیدری اچھا یہ جڑا میں تو بولا نا آخری کلام یا آخری شعر یہ میں تو بولا آپ بھی کروں پر میزبان میں کو مجبور نہیں یہ بھی کلام لیکن ہم میں سیدھے کھڑ کے سیدھے پاسے میری کانڈے آخری شعر لیکن انہوں نے استاد ہمیں حکم فرمائے پر میرے کو کلام نہ ہو جاتے نہ ہو جاتے اور آخری شعر حیدر ورگا سخی نہ کوئی دیکھے ہے جگ سارا حیدر ورگا سخی نہ کوئی دیکھے جگ مولا علی کو حکمت آیا آج کل سونا ڈاڈی بھوک لگی ہے کر فرما روٹی کا دو مولا علی نے کمبر کو فرمایا منگتے کو روٹی دو منگتے کو روٹی دو کمبر نے روٹی صندوق ہے جائے فرمایا صندوق سمیت دے چا آج کل جیسے صندوق تو اٹھتے لگی کھڑی ہے فرمایا وہ سمیت دے چا اور ایسے ہی اٹھ گول نہ پوسی اٹھ گول نہ پوسی فرمایا کیوں آدھے 700 اٹھانی قطار دے بیچے فرمایا ساری قطار دے چا آخری شعر توجہ حیدر ورگا سخی نہ کوئی دیکھے ہے جگ سارا ساٹا پیڑا پار کرتے ولیاں دے سردار مشکل چے